السلام علیکم گائز، میں تہاݙا اپݨا دوست عدنان تے تساں میرا چینل وچ پئے وے عدنان کراچی vlogs. Welcome back, new vlog دے نال حاضر ہوئے۔ امید کردا تساں سارے ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ گائز، اس ٹائم موجود ہاں شاپ تے، تاں ڳالھ ایویں کہ ہک کوئی شاپ تے گفٹ آیا، کوئی پارسل نا، تاں میکوں خود وی پتہ کائنی کہ یار کیا بھیجا ہے، میکوں کوئی وی کائنی نا، جے میکوں بھیجا ہے۔ تاں پتہ ہے ݙو ایڈریس ہوندے نے، تاں ہک ایڈریس او ہوندا ہے کہ جے کوئی چیز کیا کو بھیجو نا، ہک ایڈریس اوندا ہوندا ہے، ہک جے کو TCS کراؤ، ہک ایڈریس اوندا ہوندا ہے نا۔ تاں اتھے میرا ایڈریس ہے پیا، جے بھیجا گفٹ، اوندا ایڈریس کائنی نا۔ تاں میں خود شوکا پریشان ہاں کہ یار اے کیا بھیجا نا، نہ میرے نال کیسے ایسے بندے رابطہ کیتے کہ عدنان بھائی تہاݙے واسطے گفٹ بھیجیندے پئے ہیں یا کوئی ایسی چیز بھیجیندے پئے ہیں نا، تاں ریسیو کر لوے نا۔ تاں ہݨ صبح صبح میں شاپ تے آیا، میکوں کال آئی ہے کہ یار عدنان بھائی تہاݙا پارسل آیا پیا ہے، تے اساں کتھاں ݙیوں نا؟ میں آکھیا کہ یار میں تاں کوئی چیز آرڈر کائنی کیتی۔ تاں اس آکھیا نہیں یار، آرڈر دی نہیں، اے TCS کروایا ڳیا نا، پتہ نہیں کوئی کمپنی ہے، پتہ نہیں کیا نا۔ میں خود اس آکھیا کہ ایندی پیمنٹ وغیرہ ہر چیز ہو ڳئی ہے، بس تساں ریسیو کرنا ہے تاں تساں لوݨا ہے نا۔ تاں اوکوں میں ایڈریس سمجھایا ہے، تاں او آیا ہے میری شاپ تے، لڑکا ٻیٹھا ہے، اوکوں ݙے تے ڳیا لڳا نا۔ تاں ہݨ میں شاپ تے آیا، میں ویکھیا، میں حالی کھولا کائنی، اوپننگ دی کائنی کیتی۔ میں آکھیا کہ میں اپݨے ویورز جیڑھے میرے چاہݨ والے وے، جیڑھے میکوں ویندے وے، میں انہاں نال شیئر کراں نا۔ کہ یار میکوں خود ہک چیز دا کائنی پتہ کہ اگر کوئی چیز آ ونڄے تاں بندہ شوک تھی ویندا ہے، بہت زیادہ او ایکسائٹڈ تھی ویندا ہے کہ ایندے اندر کیا ہے نا۔ تاں ہݨ میں کھلیساں، تہاکوں وی ݙسیساں ایندے اندر کیا ہے، تاں خود وی ویکھساں۔ میں خود بڑا او شوک ہے کہ میں کھولاں ویکھاں اندر ایندے کیا ہے نا۔ تاں میکوں آئیڈیا وی کائنی ہوندا پیا کہ ایندے اندر کیا ہے نا۔ کوئی ہک چھوٹا جیہا باکس ہے نا۔ ہݨ ایندی اوپننگ کرینا، اوپننگ کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن کوں پریس کر گھنو، بعد ایندی اوپننگ کریساں، پہلے نہیں کردا۔ جلدی جلدی، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کرو۔ اگر چینل کوں سبسکرائب کر کے تاں ہݨ ایکوں کھلینے۔ میں خود ایکسائٹڈ ہاں کہ ایندے اندر ہے کیا یار ایسا جیڑھا میکوں پتہ وی کائنی، کوئی ہک بندہ تہاݙے واسطے چیز بھیج ݙیوے۔ تہاکوں ݙکھینا کہ ایندے اندر کیا ہے۔ ہاں۔ گائز، اچھا ہے، میکوں لڳدا ہے کہ تہاکوں پتہ ہے نا کہ میرے ٹک ٹاک تے چینل وغیرہ ہے، یوٹیوب تے، ٹک ٹاک تے، تاں میکوں پیپسی والے دی طرفوں گفٹ آیا ہے نا، شاہین آفریدی۔ اے میکوں پیپسی والے دی طرفوں گفٹ آیا ہے۔ میکوں ایویں لڳدا پیا کہ میکوں جیڑھا نا پیپسی والا گفٹ ݙتا ہے نا، کیونکہ اگر کوئی ٻیا بھیجیا تاں اوندا ایڈریس ہووے نا، تاں اوندا ایڈریس کائنی ہے، میکوں کمپنی گفٹ ݙتا ہے، کمپنی، پیپسی والے دی کمپنی۔ میکوں پہلے وی آئیڈیا آئی کہ جیڑھا نا کہیں کمپنی دی طرفوں گفٹ آیا، میکوں کہیں بندے کائنی بھیجا نا۔ تاں الحمدللہ میکوں کمپنی وی ڄاݨݨ لڳ ڳئی ہے، کمپنی وی پچھاݨݨ لڳ ڳئی ہے میکوں کہ واقعی عدنان کراچی ہے نا۔ تاں میکوں انہاں دی طرفوں اڄ گفٹ آ ڳئی، چیک کرو۔ اے بال، اوریجنل بال ہے کرکٹ والی۔ لوک پتہ جیڑھی او یوز ہوندی ہے پاکستان کرکٹ وچ کھیݙدے۔ میکوں تاں او لڳدی پئی ہے، باقی جیڑھے میچ کرکٹ وغیرہ کھیݙدے ہوسن، انہاں کوں زیادہ پتہ ہوسی اے کیڑھی بال ہے نا، تاں لازمی میکوں ݙسݨا ہے۔ اے ویکھو۔ اڄ جیڑھا نا میکوں کمپنی دی طرفوں، پیپسی والے دی طرفوں گفٹ آیا، اتنی محبت ہے، چیک کرو لوکاں دی میرے نال۔ تاں میں خود اس چیز توں ایکسائٹڈ ہاں کہ یار ہک چیز میں ڄاݨدا ہی کائنی ہاں، میکوں پتہ وی کائنی تے میکوں گفٹ کون بھیج سڳدے نا۔ تاں ہݨ میکوں پتہ لڳ ڳیا کہ جیڑھا نا کمپنی میکوں گفٹ بھیجا ہے، کہیں بندے کائنی بھیجا نا۔ ہݨ آپاں ایکوں رکھیسوں تاکہ ہک انہاں دی یادگیر ہووے، نشانی ہووے، رکھ تے۔ تاں پئی راست۔ تاں میرے شارٹ اس ولاگ بݨاوݨ دا مقصد ایہو ہئی، میں تہاکوں ݙساواں نا کہ یار میرے نال ایویں وے۔ میں تاں پہلے ایکسائٹڈ ہاں کہ یار ایندے اندر کیا ہے، کوئی مسئلہ نہ ہووے، کوئی تہاکوں پتہ سو معاملات ہوندن، تاں ہی میں ولاگ وی بݨایا، میں کہ تہاݙے نال وی میں شیئر کراں، تے خود وی کھول تے ویکھاں نا۔ تے کافی ٹائم دا آیا پیا ہئی، میں ایندی اوپننگ کائنی کیتی ہئی نا، میں کہ تہاݙے سامݨے کریساں نا۔ تاں ہݨ ایندے وچ خاص کوئی گفٹ تاں نہیں آئی، لیکن تہاکوں پتہ ہے گفٹ گفٹ ہوندا ہے نا، ہک کمپنی ساکوں ݙتا ہے ساݙے واسطے جیڑھا نا سب قیمتی چیز ہے بھئی نا، بھئی کجھ وی کائنی۔ اساں گفٹ دی قدر کردے ہیں۔ اس توں پہلے تہاکوں ہک ہور میں واقعہ سݨاواں، تہاکوں وی پتہ ہوسی۔ پہلے وی میں تہاکوں پچھلے ولاگ وچ شاید ݙسایا ہئی کہ یار ہک میرا ایسا کوئی فین آیا ہئی ٻاہروں دکان دے نا، ساݙی دکان بند ہئی پئی نا، تہاکوں پتہ ہے اساں دکان کہیں ویلے لیٹ کھولدے ہیں، کہیں ویلے جلدی۔ تے ساݙی دکان بند ہئی، ٻاہروں شٹر وڄا پیا ہئی، تے اوندے تالے نال نا اے شاپر دے وچ ایویں پیک ہویا، سیم جیویں پیک ہویا ہے نا، ایویں پیک ہویا۔ ساݙی دکان بند تے ٻاہروں لٹکا تے کوئی بندہ ڳیا ہئی لڳا نا۔ ساکوں پتہ وی کائنی کون ہے نا، تاں صبح صبح آئے، اساں شاپ کھولی، تاں اساں ویکھا، ساکوں آوݨ نال اے ملا نا۔ اساں ایندی اوپننگ کیتی، میں اوندا ولاگ تاں کائنی بݨایا ہئی، لیکن میں کھولا، تاں لیکن جے میکوں بھیجا ہئی نا، اوندا تاں ناں لکھویا ہئی نا، گفٹ فرام دانیال خان۔ تاں میکوں پتہ چل ڳیا کہ یار دانیال خان بھائی ہن جے میکوں بھیجا ہے۔ تاں اگر او میرا ولاگ ویہدے پئے تاں شکریہ، اللہ پاک بھیا تہاکوں سلامت رکھے۔ میکوں ٻہوں خوشی ملی ہے، ویکھ تے ٻہوں اچھا لڳا ہے۔ تاں ٻہوں ہی زیادہ تہاݙا گفٹ ہمیشہ میں یاد رکھساں۔ تاں اکثر میرے اڳوں ہݨ پیا ہوندا ہے، ویڈیو وغیرہ بݨینا، تے تہاکوں پتہ ٹک ٹاک دی سروے دے ہوسو تے میری ٹیبل دے اڳوں پیا ہوندا ہے۔ تاں اس شارٹ ولاگ دا بݨاوݨ دا مقصد ایہو ہے کہ یار یقین کرو جیڑھے لوگ اتنا پیار ݙیندن، ساݙا دل وݙا ہو ویندا ہے کہ اساں ہور انشاءاللہ محنت کریسوں، سرائیکی قوم تے ورک کرینے ہیں، سرائیکی قوم نوں چیسوں، سرائیکی قوم تے ورک کریسوں انشاءاللہ، سرائیکیاں دا ناں بݨیسوں۔ جتنے وی ساݙے بھائی سرائیکی سانوں سپورٹ کردے نے، ایویں مزید تساں پیار ݙیوݨا ہے، محنت کرݨا ساݙا کم ہے۔ باقی اس ولاگ کوں میں زیادہ وݙا کائنا کرساں۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر میرا ولاگ اچھا لڳے، میرے چینل کوں سبسکرائب کرݨا ہے، بیل آئیکن کوں پریس کرݨا ہے۔ انشاءاللہ نیکسٹ اچھے توں اچھے ولاگ دے نال ملدے رہسوں۔ اللہ حافظ۔